Alors, le thème de l'affiche, c'est le gaspillage alimentaire. Donc, le gaspillage. إن أعجبك الفيديو لا تنسى الإعجاب والاشتراك في القناة. Alors, donc, fin de la vidéo, vous avez donné des recommandations, c'est-à-dire donné des ordres, des conseils. Alors, ملي كنستعملوا les affiches, donc souvent كنعطيو واحد النصيحة, كنسنسيبيليزيو les gens مثلا de faire quelque chose. بالنسبة لهاد la sensibilisation كنستعملوا des ordres, des recommandations, voilà, des choses à faire. يعني شي حوايج اللي الإنسان خصهم يديرهم. الوغ بالنسبه لافيش اللي عندكم تما في الصفحه دونك 49 دونك عندكم واحد لافيش دونك mettons notre consommation au régime, la consommation de masse épuise les ressources naturelles polluer. Donc هذه هي la consommation, الاضرار ديال la consommation. هادو les gestes à suivre donc pour éviter donc pour consommer d'une manière raisonnable. مزيان دونك كتقراو لافيش مزيان وعندكم الوقت فين تقراو لافيش وتحاولوا ديجاجيو لي زيليمون. دونك لي زيليمون عندكم هنا عندكم لو تكست وليماج. دونك جوج الحوايج لو تكست ليماج. بالنسبه لو تيم دو لافيش سي لو غاسبياج اليمونتير. دونك لو غاسبياج دونك اليمونتير. هنا لاك دو بارول سو دوني دي ريكومونداسيون يعني بعض النصائح يعطى بعض النصائح. لي فراز كي ليكسبريم عندكم مثلا ميتو نوت كونسوماسيون او ريجيم. دونك خصنا الانسان يعني يكونسومي بواحد الطريقه اللي هي يعني صحيحه. ايبويز لي ريسورس ناتوريل بيان سور. ملي كنقولوا ملي كتكون واحد لا كونسوماسيون اللي هي زايده وكونسوماسيون طالعه دونك هذا كينقص لنا من الموارد الطبيعيه. دونك فهمنا. دونك خص تكون يعني تكون واحد لا كونسوماسيون يعني ريزونابل. بالنسبه لاغيطون دو جوتي دونك ما نحاولوش اي حاجه خسرت لنا نرميوها. دونك هذه كتشكل لنا واحد الخطر على البيئه. دونك من الاحسن نحاولوا نصلحوا با ايفيتي لي ديشي مثلا. كونسومي ميو moins et mieux. Donc consommons moins et mieux. تفهمنا. دي فراز دونك الا لاحظنا هاد لي فراز اتيليزي هنا في هاد بريفيليجيون ريديكوفرون شوازيسون اشوتون ريدويزون اريتون. دونك هاد لي فراز سو سون دي فراز كي سون à l'impératif الامر. d'accord. alors بالنسبه لي فيرب اتيليزي pour donner des recommandations باش نعطيو دي recommandations. alors عندنا لا possibilité اننا نستعملوا l'impératif وعندنا لا possibilité اننا نستعملوا devoir. نقولوا tu dois faire ceci. مثلا tu peux faire ça, il faut faire ça, il vaut mieux faire ça, si j'étais toi à ta place plus conditionné. donc هادو هما les éléments اللي غادي نستعملهم pour donner les recommandations. donc هادو هما دونك غادي ناخذوا لي زيكزارسيس ونشوفوا كيفاش نطبقوا هاد لي ريغل. دونك هنايا عندكم مثلا un élève qui veut s'exprimer correctement en français. دونك شنو غتقول له؟ دونك غادي نستعملوا واحد ليكسبرسيون بور دوني لا ريكومونداسيون. استعملنا tu dois. تفهمنا. دونك tu dois le verbe de devoir. tu dois écouter les émissions francophones مثلا. un touriste qui ne sait quel monument historique visiter dans ma ville. دونك انا غادي ننصحوا نقولوا il faut visiter le site archéologique de Volubilis يعني وليلي اللي كاينه يعني حدا مولاي دير الزرهون. هنا استعملنا il faut. مزيان. نمشيو لهاد البارتيه الثانيه غنستعملوا سي جي تي توا. غنبدلوا دابا الاكسبرسيون وقلنا سي جي تي توا بلس لو كونديسيون. سي جي تي توا يعني كون كنت بلاصتك je m'entraînerai beaucoup. d'accord. donc هادونا سي دوني دي ريكومونداسيون. alors خذوا دابا l'exercice B. alors بالنسبة l'exercice B, alors fait parler des personnes qui donnent des recommandations dans des situations suivantes. alors عندكم un pharmacien à une personne qui prend des médicaments sans ordonnance. donc هذا واحد السيد كياخذ دواء بلا استشارة طبية. donc هنايا باش نعطيوه واحد النصيحة غنقولوا له مثلا tu peux consulter ton médecin avant de prendre ses médicaments. مثلا غنقولوا مثلا il faut consulter le médecin avant de prendre ses médicaments. مزيان. B, un professeur à un élève pour qu'il passe bien le contrôle. donc هذا واحد الاستاذ كي ينصح واحد التلميذ باش يدوز الكونترول مزيان. قال له مثلا à ta place je réviserai bien mes leçons. استعملنا à ta place plus le conditionnel. مزيان. ناخذ سي un père à son fils qui part en voyage. donc هاد النصيحه اللي قدم الاب للولد ديالو قال له évite de parler à des inconnus مثلا. دي un pédiatre اللي هو طبيب الاطفال un jeune mère qui vient de donner naissance à un bébé, donc contrôlez la santé de votre enfant. مثلا un agent de police a un conducteur qui roule très vite. شي واحد البوليسي كيهضر مع واحد السائق اللي كيمشي بسرعه. donc قال له si j'étais toi je roulerais lentement. C,
سي بالنسبه للسي الوغ هنا سي دونك هذا السؤال هذا واللي هو سهل بالنسبه مقارنه مع الاسئله اللي دازو. الوغ هنا فيغ دي زيكزارسيس دو سبور بور ريستي اون بون سونتي دونك غنجيب واحد ليكسبرسيون ونزيدو عليها هاد لا فراز. مثلا هنا استعملنا لو فيغ دوفوار tu dois وزدنا هاد لا فراز tu dois faire des exercices de sport pour éviter. ها انت اللونها بالاحمر تفهمنا. دونك ونزيدو لا فراز هنايا ا تا بلاس جو فوغي دونك هنايا صرفنا دونك استعملنا ا تا بلاس بلس لو كونديسيونيل وهنايا درنا لامبيراتيف وهنا درنا il vaut mieux. دونك هادو هما هذه هي كومون اكسبريمي لا ريكومونداسيون.